हाजी बराए काबा मन तालिबे दीदार हाजी बराए काबा मन तालिबे दीदार हमी ये दो साहिब खाना काबे काबा जी पढ़ा करते थे और इनमें एक नतीजा दिया करते थे नतीजा दिया सामीन को एक खूबसूरत नतीजा अखज़ किया करते थे इन अशआर में समाअत फरमाइएगा
الحمد تو لے کے ونہ صدقر تیرے علم نو رب علیم چمہ سنگے اسود یا غلاف ہووے پہنچ تے عرش عظیم چمہ تیرے نقش چمہ جتھے نظریاں اتے روزائے رولے یتیم چمان اسیر چل پچھئے پچھ علماء الف یا کیف یا لمیم چمان الف یا کے پہلا سبحان اللہ کیا اچھا ہے جدے فلسفے نوں دنیا من دیئے کیوں نہ رہ برے اکلے سلیم چمہ جنیاں کے خلق دا سبق دیتا کیوں نہ اس دی تبا حلیم چمہ کرسی عرش تے فرش تے بوری آئے عظیم چمان اسیر اسیر میم کی الف دران لیا میرا میرا دل تیندا عظیم چمان کعبے دا کعبہ اسیر میم کی الف دارا ملیا میرا دل تیتا پہلا میم چمہ کعبہ مہنڈایا Yeah.